السلام علیکم. Hello everyone. I hope you all are doing great. So yes, this video is about YES program, and I am so sorry that I'm making this video a little late. I mean, it's not really late because we still have time, but because I thought کہ من بایدیں لہتے روچا پیسر بکتیں. So I have my explanation for you guys. The reason I'm making this video a little late is because I was very busy, and then I am making this video for the third time because من اولی رندا زی بنائیت، آئی چہ ساری من لہتے روچا پیسر بنائیتگا، من لوکیشن پرابلم بوتگا۔ I don't know, when I start making video, سک باز ڈسٹربنس بی، گوات سک زیادہ بی، شور شرابہ be, so I can't make the video properly. Let's get started with what YES program is and all the questions and queries you have. Watch this video till the end, تاکہ شمئے ہرچی کہ کنسرن آ، کوسچنز آ، clear. What is YES program? This is the first question. YES program is a cultural exchange program for high school student. When I say high school student, گڑا I mean 9th, 10th. منا باز مردم جست کن کہ یس پروگرام کوام کوام کلاسزانی واسطہ ایں، گڑا اے 9th 10th واسطہ ایں، او لیولز اسٹوڈنٹانی واسطہ ایں۔ I applied for YES program. I was in 10th grade. اے بوت کہ منی سہمی یا چارمی لوکیشن بہ بی کہ من چینج کتا just to make this video. Reason is من وہدے ویڈیو بنائینگا شروع بی، پشتا چہ سک باز نوائز کیتے و من پرسنلی فیل کئیں کہ من ڈسٹرب بوگا ہوں۔ سو آئی نو کہ من وہدے ڈسٹرب بیں گڑا منی کہ گوشداروکاں ہم ڈسٹرب باں۔ I think a last جاگہ ایں، ایشرا من چینج نہ کناں و ما وتی کہ ٹاپک ایں فردر کنٹینیو کناں about YES program and all the questions and query. خیر، ایکسپلین کت کہ یس پروگرام ءِ جند چی اے۔ یس پروگرام یک کلچرل ایکسچینج پروگرامے ہائی اسکول اسٹوڈنٹانی واسطہ ان دا یو ایس کہ اودا اسٹوڈنٹس آناں آل اوور the world ما گوشت نہ کیں، بٹ 40 پلس مسلم کنٹریز جو کہ میجورٹی آنی توکا مسلم آں، آہانی واسطہ ایک اسکالرشپ اے۔ اور ایشی ءَ چہ وڑ بی کہ یو ایس ڈپارٹمنٹ، مطلب منی سوال باز کیت نہیں کہ اے فلی فنڈڈ ایں، فنڈڈ نہ ایں، مارا چچو زر دیگ لوٹی، گڑا the answer is ایک فلی فنڈڈ اسکالرشپ اے ڈپارٹمنٹ آف اسٹیٹ ءِ نیمگا چہ برائٹ اسٹوڈنٹس آنی واسطہ، کسے کہ انٹرسٹڈ ایں لیڈرشپ ءِ واسطہ، ڈائیورسٹی ایکسپیرینس کنگ ءِ واسطہ، انچیں اسٹوڈنٹانی واسطہ ایں۔ یو ایس ءَ مردم کہ رو گڑا چے کن، اسٹوڈنٹ رو چے کناں؟ اولی ایش ایں کہ آہاں ایک ہوسٹ فیملی رسی، امریکن ہوسٹ فیملی بوت کن، مور پرابیبلی ہوسٹ فیملیز کہ آ امریکنز باں، بازانی وڑ بوت کن کہ پاکستانی فیملیز بائی چانس بہ رسی، بٹ موسٹلی آ یو ایس فیملی آ، اور آہانا U S family just like آہانی وتی پیرنٹس آنا ہوسٹ کناں، آہانا وتی چکانی وڑا دوست داراں، اور مطلب، you know, host family just like مئے پیرنٹس مارا سک باز مہر دیاں، سک باز مارا دوست داراں۔ منی پرسنلی اٹیچمنٹ منی ہوسٹ فیملی ءِ گوما انچو زیادہ ایں کہ I feel they are still a part of my life، او منی یک زندگی ءِ سکیں امپورٹنٹ بہرے آں۔ آئی ءَ چہ علاوہ مئے کہ اسٹوڈنٹس باں، ما کہ یو ایس اے ءَ رواں، مارا یک ہائی اسکولے ءَ مئے مطلب ایڈمیشن بی، اودا مئے وتی چوائسز آں کہ ما کوام سبجیکٹس آں زوراں۔ مطلب منا باز مردم جست کن کہ گڑا ما یو ایس اے اسکولاں چے واناں؟ ڈیپینڈ کن اسکول ءِ سرا، سٹی ءِ سرا، اسٹیٹ ءِ سرا کہ تو کوا پلیس بے۔ گڑا منا پدا باز مردم اے جست کن کہ ما چونیا پلیس باں، ما وتی فیملی ءَ ما چوز کت کناں؟ اناں۔ گڑا the answer is کہ ما وتی فیملیز آں وت چوز نہ کناں، وہدے کہ ما فلی سلیکٹڈ باں، فلی مطلب فائنلسٹ باں یس پروگرام ءِ، گڑا یس پروگرام ءِ جند اودا ایفیلیٹڈ ایں لہتیں پلیسمنٹ آرگنائزیشنز آنی گوما کہ آ اودا ڈفرنٹ ڈفرنٹ اسٹیٹ ءَ اسٹوڈنٹ آنی پروفائلز آں چاراں۔ او مطلب، you know, من اے پروسیجر سک باز ڈیٹیل ءَ نہ زانی، بٹ من چو زانی کہ یس پروگرام ءِ پلیسمنٹ آرگنائزیشنز آنی گوما ایفیلیشن ہستیں اور اودا چی ہوسٹ فیملیز مارا رساں، مطلب مئے ہوسٹ فیملیز اے وڑ بی کہ مئے پروفائلز آں چیک کناں، مئے انٹرسٹ آں چاراں، مئے ہابیز آں چاراں، انچیں چیزاں مئے چاراں اور پدا مارا پسند کناں، مارا پریفر کناں کہ ما آنی ہوسٹ ڈاٹر یا سن بباں۔ گڑا نوں پدا مئے پلیسمنٹ بیتیں اور ہمے وڑیا مطلب ما آہانی کرا باں۔ بٹ I think مئے کرا اے چوائس نیستی کہ ما وتی ہوسٹ فیملیز آں چوز بکناں۔ آ وہدے مارا اگاں مئے ہوسٹ فیملیز آنی گوما پرابلم بی، مطلب اے وڑے باز کیسز بی اور باز مردم اے چیزا کنسرن ہم بیتیں، گڑا ما مہلہ ءَ چہ کنسرن ءَ کلیئر کئیں کہ ان کیس کسے را وتی ہوسٹ فیملی گوما پرابلم اے چیزے بی، گڑا آ وتی یس پروگرام ءِ گوما کمیونیکیٹ کن اور اے پرابلم مطلب سارٹ آؤٹ بی، آ فیملیز چینج کت کناں، اے یک بلائیں کنسرن مہ be to go to USA۔ باز مردم منا گوشی کہ why YES program, why USA؟ یو ایس اے واسطہ پرچہ کہ US is a gateway, a pathway of opportunities۔ تو یو ایس اے ءَ روئے تو تنا یک کلچرے، یک مردمے گوما نہ ملے گوں، تو پوری دنیا ءَ را یکیں اسٹیٹ ءِ، یکیں کنٹری ءِ تہا گندے۔ ڈفرنٹ ڈفرنٹ کلچرز۔ ما یو ایس ءَ شتگوں، بلے منا انڈین فرینڈز ءَ، منا ارمینین فرینڈز ءَ، جرمن فرینڈ ءَ، اسپینش فرینڈ ءَ، you know, all the thing is کہ تو پوری دنیا ءَ را ایکسپیرینس کنے، because US is diverse، آئی کلچر سک ڈائیورس ایں، آئی کرا اپرچونیٹیز سک زیادہ ہاں ٹو ایکسپوژر و خیر سکیں انڈر اسٹیٹمنٹ بی، because USA کرا سک باز اپرچونیٹیز استاں، کیریئر اپرچونیٹیز تئی کرا بیتی، ایکسپوژر بلائیں چیزے USA توکا، so that's why it's USA۔ دومی، why YES program؟ People, students، high school student کہ آ انٹرسٹڈ آں کہ آ لیڈرشپ سکلز وت توکا بلڈ بکناں، آ بسکاں، آ ڈفرنٹ دنیا یا ڈفرنٹ کلچر، ڈفرنٹ ریلیجن آن ایکسپیرینس کنگ ءِ شوق، I love experiencing different things۔ گڑا اے وڑیں مردم کہ کسے انٹرسٹڈ ایں، آئی مین اگر کسے انٹرسٹڈ نہ ایں و کسے را اے چیز اپیلنگ اور فیسینیٹنگ نہ لگی بھی، آئی را اگاں یس پروگرام ءَ برو اور اے چیزاں ایکسپیرینس بکن، گڑا آئی را الم لازم آئی را اے چیز اپیلنگ لگاں، بیکاز ڈفرنٹیں مردمانی گوما پاد کائے نندے، تئی مائنڈ سیٹ، تئی اپروچ باز چیزے واسطہ سک باز ایکسپینڈ بی، تئی ہورائزن کہ استیں تئی مزن بی۔ اور آئی علاوہ why YES program، it's because اگر تو کمیونٹی لیڈرے جوڑ بوگ لوٹے، تو وتی سوسائٹی ءِ واسطہ چیزے کنگ لوٹے، یس پروگرام ترا آ اپورچونیٹیز آں داں، تئی توکا ایک سینس آف گیونگ بیک وتی کمیونٹی ءِ واسطہ پیداک کن۔ اے پروز آں یس پروگرام ءِ، and I don't think there is any con۔ دومی کہ کسے اگاں سیلف گروتھ لوٹی، سیلف ڈیولپمنٹ لوٹی، انڈیپینڈنس لوٹی، بریوری لوٹی، وتی جندے سرا ریفلیکٹ کنگ لوٹی، وتی زونا چہ در آہگ لوٹی، then this is the opportunity۔ من ایکسپلین کت منی خیالا لٹل بٹ کہ یس پروگرام ءِ جند چی اے، یس پروگرام ءَ را پروز چی آں، why YES program، fully funded ایں اگاں اناں، you know, things like that۔ نوں ایکسپلین کناں یس پروگرام ءِ کرائٹیریا ءَ را اور نوں ایکسپلین کناں یس پروگرام ءِ پروسیجر ءَ کہ تو چونیا اپروچ کت کنے، چونیا اویل کت کنے اپورچونیٹی ءَ۔ کرائٹیریا من گوشت کہ 9تھ 10تھ ہائی اسکول اسٹوڈنٹانی واسطہ ایں، او لیولز اسٹوڈنٹانی واسطہ ایں۔ دین ایج کرائٹیریا چی ایں؟ Age criteria is between 15 to 17۔ تئی 15 یا 17 ءِ درمیان ءَ ایج بہ بی کہ تو USA ءَ بروئے، مطلب تئی 15 بہ بے، 16 بہ بے، 17 بہ بے، this is your, you know, age criteria۔ اور منا بعض سوال اس کناں کہ ویزا وغیرہ مارا پے کنگ لوٹاں۔ When I say fully funded، گڑا مئے ویزا اور اے درسیں چیزانا یس پروگرام ءِ جند وت مطلب کنتیں، ہما وتی پے کناں، مئے ٹریول، مئے اودے اسٹے، مئے ایون مارا منتھلی اسٹائپنڈ بھی رسی 125 ڈالرز پر منتھ۔ گڑا اے مطلب میں ایکسپلین کتاں لٹل بٹ۔ نوں ما اپورچونیٹی ءَ را اویل چون کناں؟ یس پروگرام ءِ چار یا پنچ فیزز آں۔ اولی فیز اش ایں کہ مارا اولی کہ اپلیکیشن فارم ایں، آئی واسطہ اپلائی کنگ لوٹی۔ اپلائی من وہدے آ ٹائم ءَ من کتا بوتا، I was not aware کہ آن لائن اپلیکیشن یک چیزے استے۔ من کہ اپلائی کتا بوتا، من فزیکل ہارڈ کاپی ءَ را، فارم ءَ را تربت ءِ تہا مطلب فوٹو اسٹیٹاں گپتا اور اودا چی اپلائی کتا، چی کہ ڈاکیومنٹس آنی ضرورت بوتا، آہانا من گپتا، پدا TCS کتا، یس پروگرام ءِ کہ آفس استے اودا کراچی ءَ، ما اودا سینڈ کتا۔ بٹ انو منی ہیالا سک باز ایزی ایں، پرچہ کہ آن لائن فارم آں تو ایزیلی یس پروگرام ءِ من لنک the description box ءِ تہا، ایر لازم چیک بکنے۔ اودا چی شما کہ لنک ءَ کلک کنے، گڑا لکھتا بھی apply now۔ I wish I was a little more professional کہ مطلب اسکرین آنی سرا من دات کت بکتے، because I don't have those facilities at the moment۔ I'm just trying to explain it تاکہ شما بسمجھے۔ گڑا شما ما کہ لنک داتا، اے لنک ءَ کہ شما کلک کنے، اے لنک ءَ چہ اے وڑ بی کہ اودا لکھتا اپلائی now. Apply now شما کلک کنے، شمارا ای میل ایڈریسے دیگ لوٹی۔ انچیں ای میل ایڈریسے من پریفر کی شما بدیے کہ شما جندے بہ بی، شما یوز ءِ تہا بہ بی، انچیں کہ شما پاسورڈ ءَ زانے، انچیں بہ بی کہ شما زانے ایکٹیو ای میل اور شما جندے بہ بی۔ سو آئی ءَ بعد شما پاسورڈ دیگ لوٹی، پاسورڈ شما ای میل ءَ مہ بی، پاسورڈ رجسٹر کنگ ءِ واسطہ انوک سکی کامن ای چیزے بنتا کہ ما online, you know, sessions and virtual programs attend کنگ اور جسٹ لائک that مارا ہمی وڑی وتی ای میل ایڈریس دیگ لوٹی، ایکٹیو ای میل ایڈریس اور ایک پاسورڈ دیگ لوٹی، پرچہ کہ ما وتارا رجسٹر کنگا ہاں یس پروگرام ءِ تہا نا، گڑا ما پاسورڈ دیانی انچیں نے کہ مارا پدا یاد ہم بہ بی۔ ما اے کارا کہ کناں، گڑا ہمی ای میل کہ ما داتا، ای ای میل ءِ تہا پدا یک مطلب میسجے کیتی، ای میلے کیتی، لکھتا ویریفائی دا ای میل۔ تو ویریفائی دا ای میل والا جاگہ کہ کلک کنے، گڑا پدا تئی کرا دگہ لنکے اوپن بی۔ ہمے لنک اوپن کہ تو کنے ای، ادا پدا ہما ای میل کہ تو داتا بوتا، ہما ای میل ءَ بلک اور ہما پاسورڈ ءَ بلک، تو لاگ ان بے۔ لاگ ان کہ بے، اودا یک پیجے اوپن بی، پیج ءِ تہا لہتے لنکس ہم داتا کہ کوام ڈاکیومنٹس آنی ضرورت ایں، کرائٹیریا، اے پدا اے لنکس آنی شما فردر ایکسپلینیشن لوٹے، گڑا ہما لنک ءِ تہا کلک بکنے۔ بٹ یس پروگرام ءِ مطلب اپلائی کنگ ءِ طریقہ آن لائن فارم ءِ ہمیش ایں۔ او آئی ءَ چہ بعد شما دیما کہ روان بے، شما کہ دیما نیکسٹ کنان بے، گڑا شمے پدا داتگاں، شما وتی پکچر منی خیال ءَ ایڈ کنگ لوٹی، I am not sure، بلے شما وتی پکچر ایڈ کنگ لوٹی، انچو کہ شما یک نارمل اپلیکیشن ءَ را فل کنے، ہمائی ءِ تہا وتی ہرچی کہ ڈیٹیلز آں، ڈیٹ آف برتھ، وتی نام، درساں ہما حسابا کہ شمے ڈاکیومنٹس ءَ لکھتگاں، ہما حسابا بہ لکھے۔ نوں منا باز مردم اے جست کناں کہ منی ایج اصلی ایش ایں، نوں اے وڑ آ وڑ، اے وڑ پلیز مہ کنے۔ ہرچی کہ شمے ڈاکیومنٹس آنی تہا ایں، پلیز ہما وتی ایگزیکٹ انفارمیشن ہماہاں بہ لکھے۔ مطلب فرض کن منی نام تلیان ایں، تلیان، او منی فل نیم تلیان نہ ایں، منی فل نیم ایں تلیان اسلم۔ ایون دو سو من وتی نام ءِ، فل نام ءِ جاگہ تھنا تلیان بلکیں، گڑا اے مطلب غلط بی۔ منی ڈاکیومنٹس آنی تہا تلیان اسلم ایں، it should be Talyan Aslam everywhere۔ سو درمیان خیال کنگ لوٹی، مطلب من اگاں TELYAN تلیانی بکیں، TILYAN بدلا، گڑا یک بلائیں ایشو ایں۔ مطلب شما وتی ہرچ بیسک چیز، فرض کن شمے وتی نام ءِ اسپیلنگ بہ بی، اسپیس بہ با شمے نام ءِ، یا شمے ڈیٹ آف برتھ بہ بی، ہر چیز ءَ را پلیز کیئرفلی اپلائی بکنے، جلد جلدی ءِ توکا مکنے۔ شمے کرا ٹائم انگا استی، 15 سپٹمبر آخری روچی آن لائن اپلیکیشن ءِ، شما اشی توکا ہچ بھی پریشان مبے، بٹ وتی سجیں ڈیٹا ہانا کیئرفلی چیک بکنے۔ This is easy، مطلب منی خیال ءَ سک باز ایزی ایں، پرچہ کہ شمے لوگ ءِ تہا ایں، شمے کمپیوٹر، ما پریفر کنگا کسے کرا لیپ ٹاپ استیں، کمپیوٹر استیں، گڑا کمپیوٹر یا لیپ ٹاپ ءِ تہا وتی فارم ءَ فل بکن، بٹ کسے کرا اگاں نیستیں، گڑا آ وتی موبائل ءِ تہا چی بکنتی، but this is very easy۔ شما ہمے طریقہ ءَ چی پروسیس ءَ کنٹینیو کت کنے۔ مطلب آئی ءَ علاوہ دگہ پدا شمے ڈاکیومنٹس آنی اٹیچ کنگ ءِ گپ استیں، گڑا من لہتے لنکس دئیں وتی ڈسکرپشن باکس ءِ تہا، شما اودا چی ڈاکیومنٹس آں اٹیچ کت، مطلب شما آئیڈیا بی کہ کوام کوام، you know, documents آنی ضرورت ایں، بٹ شمے لاسٹ 3 سال ءِ کہ ہرچی رزلٹ کارڈ ایں، آئی ءِ ضرورت ایں، اور آئی ءِ علاوہ شمے بی فارم ءِ ضرورت ایں۔ علاوہ من فی الحال ایٹ the moment sure نہ کہ کوام ڈاکیومنٹس آنی ضرورت ایں، بٹ من اٹیچ کیں ڈسکرپشن تہا دئیں نی، شمارا آئیڈیا رسیت۔ آئی ءِ علاوہ اے شمے اپلیکیشن فارم ایں، شما کیئرفلی شریں طریقہ فل بکنے۔ من لنک ءَ را اگین گوشگا اوں، من ڈسکرپشن باکس ءِ تہا دئیں، شما ادا چی اپلائی کت کنے۔ اور اے لنک انو تن اویلیبل ایں، مطلب 15 کہ گوزی سپٹمبر ءَ، گڑا پدا اویلیبل نہ بیتی۔ آئی ءِ علاوہ دگہ یس پروگرام ایں کہ ہر کس کہ سلیکٹ بی، نوں منا باز مردم جست کن کہ ما سلیکٹ چونیا باں؟ اور گڑا منی آنسر ایش ایں کہ ما select, I am not sure کہ چونیا سلیکٹ باں، بٹ I think a depend کن کہ ما چچو شریں طریقہ ءَ وتی فارم ءَ را چچو آنیسٹی ءَ گوما فل کتا، مئے انفارمیشن چچو اکیوریٹ آں، اور دومی مئے میرٹ ءِ سرا بھی ڈیپینڈ کن، you know, اولی سرا تئی میرٹ ءِ سرا ڈیپینڈ کن، پرچا کہ تئی نمبرانی سرا ڈیپینڈ کن، اولی سرا کہ تو سلیکٹ بے، یس پروگرام تئی نمبر ءَ گوستگیں 3 سال ءِ رزلٹ آں چاری۔ آئی ءِ علاوہ تو کہ سلیکٹ بے، گڑا آ مردم کہ سلیکٹ بی تنا ہمائی ءِ سر ای میل یا کال کیتی، اور من کوشش کنگی کہ شمے کرا نمبر وتی جندے ذاتی استاں، گڑا وتی جندے نمبر ءَ اولی سرا بلکے، پہ تو ماتانی ءَ ملکے، گڑا شمے کرا ای میل استیں، وتی ای میل ءَ لازم بلکے، جندے گا انچیں بباں کہ ایکٹیو بباں۔ شمے جندے سرا ای میل یا میسج کیتی۔ و کسے کہ ان کیس سلیکٹ نہ بیتیں، گڑا آئی سرا ای میل وغیرہ نیتی، مطلب آئی ءَ را حال دیگ نہ بیت۔ شمے اپلیکیشن کہ سلیکٹ باں، گڑا شما ماہ یا 20 روچ بعد آ کس کہ سلیکٹ بی، آئی ءَ را میسجے کیتی ٹیسٹ ءِ واسطہ۔ ٹیسٹ ءِ لوکیشن ڈیپینڈ کن کہ تو بلوچستان ءَ ئے یا تو سندھ ءَ ئے، مطلب تو کوام ریجن ءَ بلانگ کنے نا۔ نوں ما بلوچستان ءِ گاں، بلوچستان ءِ یا کہ مطلب تربت یا گوادر، آ ریجن ءِ مردم، پنجگور ءِ، آہانی ٹیسٹ کراچی ءَ بی، بٹ کوئٹہ والا کہ بلوچی کوئٹہ چہ اپلائی کنگا ایں، گڑا آئی ءِ ٹیسٹ بلوچستان ءِ تہا بی۔ و کس یا بلوچی ءَ منا ڈنا چہ پاکستان ءَ ڈن چارگا ایں، گڑا منی ہیالا اے تہنا پاکستانی چیرانی واسطہ ایں، پاکستانی نیشنلزانی واسطہ ایں۔ او باقی ہرچی کہ انفارمیشن آ، شما اگاں من انسٹاگرام ءَ فالو کنے، من شمارا پدا نوں ری شیئر کئیں انسٹاگرام ءَ۔ آئی ءِ علاوہ اگاں ٹیسٹ ءِ کسے، مطلب آئی ءَ را ای میل کیتیں، کال کیتیں، گڑا ٹیسٹ ءِ پروسیجر بھی سک سمپل ایں۔ ترا منا مردم جست کناں، ما تو کوام ایریا ہاں کور بکناں۔ من گوشیں کسی اگاں انگلش ءَ شر ایں، when I say کسی انگلش ءَ شر ایں، منی مطلب اے نہ کہ کسی انگلش ویک ایں گڑا اپلائی مکن، آ شر ایں، مطلب آ ٹیسٹ ءَ کلیئر کت نہ کن۔ منی ریزن اش ایں کہ من گوشیں مئے یس پروگرام مئے جندے بارہ ءَ ایں، مطلب ما چچو، ما چونیں انسانے اوں، من چیا یو ایس اے ءَ روگ لوٹی، من یو ایس اے ءَ چہ واپس کائیں، چے کائیں۔ نوں اے آ ترا انگلش زبان ءَ جستی کن۔ سو وہدے تئی زبان کہ انگلش ایں، او تو شر ئے، مطلب من نوشی امیزنگ ئے، پرچا کہ ما درو انگلش مئے تھرڈ لینگویج بوت کن، گڑا ما درو امیزنگ بوت نہ کناں۔ او امیزنگ نی ہم بی، بلے ما وہدے انگلش ءَ وترا شریں طریقہ ایکسپریس کت کناں، گڑا بوت کن مئے چانسز گیشتر بہ، مطلب منا اگاں کسے جست کنگ لوٹی ما چی ملے ءِ تیاری ءَ بکناں، گڑا ما ہمے سجیشن دئیں کہ انگلش ریڈنگ ءِ، اسپیکنگ ءِ، رائٹنگ ءِ تیاری ءَ بکنے او سیلف ریفلیکشن سک باز بکنے کہ منی تہا کوام منی شریں، کوام منی ہرابیں، بٹ ون تھنگ، شما یس پروگرام ءِ ٹیسٹ ءَ کہ ریٹن فارم ءَ لکھگا بے، پچ کہ آ تنا سے چار پیراگرافس آں، ترا ڈفرنٹ ڈفرنٹ سوال جست کناں، وائی USA and reasons چیا روگ لوٹے، چے کنگ لوٹے، اے طریقہ ءِ سوال باں۔ گڑا من اے گپا شمارا ریکویسٹ کن گوشیں کہ شما سک باز آپٹیمسٹک بہ بے، من نگوشیں پیش بدارے، بلے وتارا چوں پیسیمسٹک مہ بے، وتی بارا نیگیٹیویں گپ مہ کنے، بیکاز تو کہ نیگیٹیویں گپ کنے تو گوشے کہ من قابل نہ ہوں، لائق نہ ہوں، you know, things like that, like باز پیسیمسٹکیں کہ گپ کنے، گڑا آ چاری کہ اشتکو وتی سیلف کانفیڈنٹ نیست، سیلف کانفیڈنٹ کہ نہیں، گڑا آ USA ءَ چوں چلت کن۔ مطلب شما وتی بریوری ءَ را، وتی آؤٹ اسپوکننس ءَ، وتی آنیسٹی ءَ پیش بدارے، بٹ ہاں، وتی توکا کانفیڈنٹ بہ بے۔ And best of luck to everyone کہ آ اپلائی کنگا ایں۔ I know I was a little late for this, but I really wish and I really hope کہ منی ویڈیو شما واسطہ ہیلپ فل ایں۔ شما ٹیسٹ کہ کلیئر بی، ٹیسٹ کلیئر بوگا بعد شما انٹرویو بی، انٹرویو سیم کوسچنز آں، but that is a different procedure, you know. اولی سرا ما اپلیکیشن پروسیس سرا کم فوکس کناں، بٹ انٹرویو ءَ بعد شما دگہ ٹیسٹ باں، ٹیسٹاں بعد نوں پدا final selection be, but that's like a long procedure. So yeah, this is a little bit of how to apply to YES program online, and I hope this video is helpful, and I'm really sorry once again کہ من شمارا ویٹ کنگ پرمائینتا۔ Thank you for being so patient with me. Although من سکی پروفیشنلی یوٹیوبر خیر نہ ہوں، ولاگر نہ ہوں، but I hope this video is helpful, and yeah, thank you so much. Best of luck, everyone. So if you have any question, any query at all about anything کہ شمارا فیل بی کہ من کور نہ کتا، گڑا پلیز کمنٹ سیکشن ءِ تہا منا لازم کوسچن ءَ بکنے۔ ہر چیز شمارا لگی کہ شمارا لگی من انٹرویو اور باقی پروسیجرز آنی بارا ایک ویڈیو بہ بنائینی، مہ بنائینی، سیریز بہ بنائینی اس پروگرام ءِ، پلیز منا کمنٹ سیکشن تہا لازم بگوشے۔ شمے منت وار for being so patient with me.